السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرفا چی ساتھی سوال کہ یک جنین آدمی کہ یک مردی لوگا انت تو آئی سہنی گون انت تو پدا شتا دگہ جاگی نکاح کتا، نوں آیا اشی سہن کپتگاں نہ کپتگاں، یا کہ ہما اولی مرد بزگ اشی سہناں بداں یا مداں، چون بکاں چون مکاں، اے متعلقہ سوال ہے۔ تو منی عزیز، آخر زمان ہے، قیامت قریب ہیں۔ اسلامی شریعت بہ بی نا، شریعت اسلامیہ، اگر اسلامی قوانین جاری بہ باں تو اے جنین آدم آرا سنگسار کنگ بی، سنگسار۔ سمجھتے نا؟ رجم کنگ بیش۔ چیئے واسطہ کہ یک سور کتگیں مردمی کہ زنا بکاں، شریعت آئی آرا سنگسار کاں۔ سور نہ کتگینی بکن تو آئی آرا کوڑا جنگ بی، کوڑا، 100 کوڑا۔ تو بہرحال ای سور کتگینی اور پدا اشیا طلاق گون انت و شتگ و دگہ نکاح کتا، اشرا نکاح گوشگ بی گناہیں۔ انو چونکہ تی سوال ما مجبور گوشگا ہوں، ای گپارا نکاح گوشگ بی گناہیں اور عظیمی گناہی۔ نکاح چوشیں چیزی نہیں کہ ہر جاگہ مردم ہرچ پیما نکاح کت کن۔ مثلاً دور چہ سات یک براتی پادے کہ متی گوارا نکاح کی، تو ای نکاح نہیں، چیا کہ اشانی نکاح بوت نہ کن۔ والمحصنات من النساء الا ما ملکت ایمانکم۔ یک سور کتگیں جنین آدمی چون نکاح کت کن؟ انسان یک جاگے بس پابند بو، خلاص۔ ہاں، مردین چار سان کت کن، پنچمی ہم کت نہ کن۔ لیکن جنین آدم یکے سان کن، دومی قطعاً کت نہ کن، جب تک کہ ایشی پابندیں۔ اگر یک جنین آدمی طلاق بہ بی، عدت توکا جب تک عدت گوازینگا بی نکاح کت نہ کن، عدت درمیان بی آئی نکاح نہ بی، لازم عدت ختم بہ بی، نون نکاح بی۔ یکی مرد بمیری، جب تک عدت توکا یا نکاح کت نہ کن، عدت ختم بی، نو آئی نکاح بی۔ تو ای بلائیں ظلمی بوتا، لیکن اما اولی مردے یعنی لوگاں ینگا اشی طلاق نہ کپتگاں۔ طلاق چوشیں چیزی نہیں کہ وسر وقت کپی۔ نو اما اولی لوگی دومی بدکاری کنگائیں۔ اولی نو بچاری وتی کیفا، اگاں دلے زوریت و چرائی پچی بگرنت تو آئی ویسی لوگی، دلے نزوری و طلاقانی بداں۔ اور چوشین طلاق گوں اری لڈا دیگ بی بہتری۔ یک جاگی بچار آریا لڈ کتا نا، سیدانا لڈ بزوری، اشی طلاقاں گوں اری لڈ بدن بہتریں۔ انسانیت، خدا ترسی، ریا و دنیا، ای درو اشیا پار کتگ انت۔ ظلم مات بند کتا اشیا۔ اسلام شریعت چہرہ را اشیا بالکل مسخ کتا۔ اور ای ظلم انتہا انت۔ الفاظ نی منی کرا کہ ما الفاظاں بیان بکیں۔ اور آ مولوی صاحبا کہ زانتگ و شاہی نکاح داتا، آ شریعت یک مزنیں حکم پروشوک انت۔ آئی را دوبارہ وتی تجدید ایمان و تجدید نکاح ضرورت ہے۔ اگر نزانتگی وہ بری ہے، زانتگی گڑا آ وتی پیما وت بزاں کہ قیامت تائی چی حال بیت۔ آ پدا کلمہ بوانی، دوبارہ تجدید نکاح بکن وتی۔ آئی واسطہ بھی اللہ جند ایں، آئی واسطہ دردناکیں عذاب ایں۔ یک مردمے بزاں کہ پلانی لوگی ایں، نکاح گونا اور پدا دوبارہ یعنی کہ طلاق نہ داتگاں، دوبارہ پدا آرا نکاح داں دگری گوما۔ اسلام زنان چی مذہبی؟ تو اولی مردارا بگو تو وتی کیفا بچار، اگا تو زانے تو ترا دوست ایں، تو سگت نہ کنے، تو اے زورے وتی لوگی۔ باقی اگر تو اے طلاق ان دیے و ترا پدا آئیے بلے حق مہر ترا دیگی۔ بہرحال چیا حق مہر ہما چیزیں، یک بری کہ یک مردمی حق مہر وتی سرا کو، نو پدا رندا وقتی کہ طلاق داں، کجام بھی مسئلہ بی بی، بہرحال حق مہر آرا دیگی ہاں۔ تو حق مہراں بگو وتی بدے یو جان چھڑانی شی چی۔ اور یہ عجیبی چیزی کہ تئی لوگی تو دگری لوگائیں۔ یعنی تو اشی توکا ہما لفظی کہتی حدیثی توکا، یہ پدا آئی پدا خطرناک سزائی کہ لفظ دیوس حدیثی توکا کہتی کہ یک مردمی بزاں کہ منی لوگی ار یکی گون ہے اور پدا ہچ مگوشی، آئی طلاق ہم مداں و ہچ مگوشی، میاری تی آرا مطلب کنٹرول مکاں، تو حدیثی توکا ہے کہ یہ دیوسی اور قیامت تا اشی بھی سخت سزائیں۔ تو لہذا وتار ببچاریں چری حدیث چی، چری وعید چی وتار ببچاریں، فوراً وتی مسئلہ حل کاں، یا بزوری یا مکمل یلئی دے، وتا چی پارگی کاں یا مکمل کنٹرول کاں۔ نو تو بچار ترا کجام وڑ سمجھا کیت، کجام طریقہ تی سمجھا کیت، یعنی کہ ہما طریقہ وتی اختیار بکن۔ بہرحال، اے دومی مرد بالکل ہچ نہیں۔ اگر آ بالپر فادے کہ من طلاقانی دین، طلاق ضرورت ہی نہیں کہ تی نکاح جند کہ نہ بوتا، طلاق چہ کجا؟ تئی نکاح زانہ کدی بوتا کہ تی طلاق بہ بی؟ یا بری نکاح بہ بی تو طلاق بدیے نا۔ آئی و ہچبر ہچ نہیں۔ نہ آئی ہچ بوتا۔ آ اول روچا چہ بدکاری ہیں، تا روچ مرچی بدکاری ہیں۔ بہرحال، اے وڑیں مردمانی واسطہ گڑا اللہ پاک ءَ یک قبرے جوڑ کتا و قیامتے جوڑ کتا۔ اگر اشرا خدا چی نہ ترسی، گڑا پدا اے مرگا چی بعد زان کہ اللہ ءِ لٹ چون انت۔ بہرحال، مئے دعا ہمیشیں کہ خدا ءِ ترس وتی دل ءِ توکا بیارت اور اسلام آرا چو پامال مکنت۔ دین ءِ گوما مذاق مہ اڑائینت، دین ءِ احکامانی گوما مذاق مہ اڑائینت۔ اے ہما دین ءِ مذاق اڑائینگ انت، دگہ ہچ نہ انت۔ امید انشاءاللہ ساتھی وتی سوال جواب چی مطمئن بیت۔